جی بشیر بلوچ، جیکب آباد ءَ ہور ءَ پد موسم ءِ چی جاور حالے؟ جی بالکل، جیکب آباد ءَ ہمائی کسے کش و گورا ہمدا صبح ءَ گیتو کسے وقفہ وقفہ گو بارش جاری ایں۔ جیکب آباد ءِ علاقہ کریم بخش، بہادر پور ہمدا کسے مزن ہور بیسا، ہمائی وجہ ءَ کسے چاول فصلار مزن نقصان پولیس سے جدے تو موسم کسے ہور ءَ تمام باز بہتر بیسا، لیکن جیکب آباد اگر ما بجلی آرا کنوں تو بجلی ءِ ٹوٹل فیڈر کسے ٹرپ بیگ ءِ وجہ ءَ کسے ہما ڈرینیج سسٹم مانا استیں موٹر ہما بند بیگ ءِ وجہ ءَ دے ہما نالائیں آف درا آخت ہمائی وجہ ءَ دے مخلوق ءَ را مزنیں کسے مشکلاتان دیم دیغی کپتہ۔ جی۔ گڑا انتظامیہ ءِ حوالے ءَ چہ کوئی گامگیج زرتگ؟ جی بالکل، یک ہفتہ پیش کسے ہمیں سلسلہ ما میٹنگ بھی بیس، ضلع انتظامیہ طرفا یا مان محکمہ موسمیات طرفا آگاہ دی خدیش، لیکن بدقسمتی آ کو ہمیں محض میٹنگاں تک کسے ہما اور محدود سا خاطر خواہ ضلع انتظامیہ میونسپل طرفا کسے کوئی خاطر خواہ جوانیں اقدامات کسے مارا نظر نیاتگ زیرگ۔ اگر چاروں موسمیات طرفا کسے ہمیں پیشن گوئی دی بیسی ہیں، انٹیریئر سندھ ءِ بھی تقریباً ایریا کا سندھ ہم کسے ہور ءِ مزن طوفانی کسے پیشن گوئی بیسی ہیں، لیکن ڈرینیج سسٹم بھی ہیں یا نالائیں سسٹم بھی ہمائی بدقسمتی آ کسے کوئی خاطر خواہ صفائی ستھرائی کسے انتظامات انتظامیہ طرفا کسے مارا کھنا کسے نظر نیاختگ۔ جی بانک۔ باز باز منتوارم بشیر بلوچ۔